چی دا سال دا مرگواز شونو ما ویل کٹول جہان کیوں رو کورو لگے دنا پزڑا رمانا ارمان میں شغٹ پاتے نو چی زن قدن کی بیسا کس ویلی بینا سلطان صبر کسبر دی خدای درکڑی نو یا سر زیا بدر تدا کدا دعا کوما ملیشیا ملیشیا کی لالے مرشونو پزڑ میں پاتے یشول نمگڑی نمگڑی ارمانو نا سالت دا خاورو کا خاورو مسافر شونو رستن بناشی یک ہزار ہزار ترشی کالو نا سالت پٹے کپٹے ستر گلاڑے نو دز سلطان دیو زی چاہتا کچاتا پری خود ما سنگرمانی ارمانی دنیا لڑاڑے نو لا دیا خستی نوی زوانے زوانے نسخوندنا مرجانے ڈیرے کڈیرے دعا اکڑانا پخاور لاندے یا سلید بیرتا کبیرتن رازینا بابا اے خاورو کا خارو مسافر شونو دود بچے لادا راتلو راتلو لاری ساسینا سرمانی ارمانی لدنیا لاڑے نو پزڑ دے پاتے یشول نمگڑی نمگڑی ارمانو نا بکبری بوٹی کبوٹی رازر گن شنو دخ پلخ پلوانیے یا دراتلو راتلو لاری ساری نا عابد بچے بچے اور پس جاڑی نو دخ پل پلار لیدو ی ڈیرا کڈیر دی ارمانو نا سوکچی بے حدا پا ماغرانو نو زمخ آغایار اس پا لحد کی جوند کبینا مرجانے ڈیرے کڈیرے دعا اکڑانو زخوستا سو ید دعا دعا مختاج یما خوب نانا کنا رازی جانا نانا زدلالی غمو تا فکر کا فکر وڑے یما سوکچی دا خاورو کا خاورو مسافر شینو بیا درات لو لاری دی سوک کہی سوک نساتینا عظمت داسی کداسی مصری اکانو چخ پل خپلوان یہ یپری زڑ گئے ٹکو روینا داخری آخری مصر دی داوینا سالت توانم ید اللہ
अल्लाह न जन्नत ना।